مهدی موز رو سکوتو مهدی ایجون و جمع زینب دیوان ابنان سکون و اطمینان و فارون و صدق خیلی تاثیر دوی طویله نزرات نیش دارتون لیمان دی خود صرف داکی بختواری مور تا دک خوش نصیب لور دیکی واجب لازم کام دیکی واجب لازم سشتمان آقا تا خدای رسوله موری کنه عرض کالو تا دا شهید تکل لیک بلیتو ولی خود سلام دا مهدی جلده دیگان تا بیخنوی که بواتی مهدی خیر ده شهید وای خود سار پیدا شکیر آقا نوست بعد نکن مهدی تو بس نگار کلا شمر دسترگی گراوالی کلا نوبریسان دسترگی تو آدول چندقدان کی دا زلیمان والی آدول چندقدان کی دواری بلبلی کتیلان والی آدول چندقدان کی دواری اسمار کتیلان والی تو آدول چندقدان کی حرمالا والی تو شمر والی اگر شدی تو شهید کلا لیک بلیک ولی تا گمان مارو کنی تو دو خوگیگی تو دردون علی دو گلینا خوگیگی دو چکونا خوگیگی دو چورینا خوگیگی جمله آره بس دیوان جمله داریر آده رشد ایچه بیتا لیک بلیک بیلی ولی دو باشیون کسی دعوت کنی تو خدای زرم ورورسا خدای دقیق دیوان بزر ورورسا خدای زرم ورورسا دا سار پدوم دو گوی خدای مزر ورورسا بیر پدوم دو گوی خدای مزر ورورسا بدان پدوم دو گوی خدای مزر ورورسا دا چیدی اگا عظیم هستی شد کهی چه کل شهید علمی کی اویا پوری نلوی کی تو حسین زنگون و تواله اویا پوری نلوی کی تو حسین زنگون و تواله و بلچه باسا شیبانو میباده رو نشی دا بلچی شده چه شهید دور بیاده دا ویلا شهید خوارنی نلوی کی اویا پوری نلوی کی تو وربانی زهرا بکار از باری دیگه واه موسشتاله دیگه واه موسشتاله کلا تو علمدار جلزید حسین راوله کلا دیگه وسیعت وقتا دیگه لگی مسترگی سپار و توادت سپار ندی عمل غای کنیاکو ما عباس و رونمینی نگرایی دیگه بچه ده تقراوامی خواهوام نزمینات روکا دیگه این چیز میرا دیگه بچه دیگه نزلی گرامی سکیران هذا جملة يوافي في شهيد جنازينا ورمانا الأسياء انت ندودي ورونا ندودي عمل أبرش كالأسفرقي ورن شو قراتي وطور ومطلوب منا عمل ذلك وانت وعادوا طورو دكرور مالي سيشاندايا كيمونا خيمو خور زينا بلاوينا جري بلا جوكي بلا عباس سيجانا بالبطولة موزنا بلا موريتيه بلا يسوان دكا بلا تسو بلا لك حسين دوية ماغا ريبا